لوکیں دی محبت ہے اور اے انہیں دی عاجزی ہے، انکساری ہے، جو جیڑھا بندہ انہیں کوں ملݨ آندے، انہیں کوں ملدن، اور جیڑھا بندہ انہیں کوں جتھاں سݙیندے، اے اتھاں ہی پندھ کر تے ویندن۔ اور ایں حوالے نال انہیں دا سالانہ جناب جو جلسہ وی ہوندے، اور سالانہ جلسہ تقریباً اوندی جیڑھی مشاعرہ ہے، اوں حوالے نال ڳالھ کروں، سالانہ مشاعرہ وی ہوندے ایں حوالے نال۔ اور اوں سالانہ مشاعرے دی جیڑھی تاریخ ہے، او وی اساں انہیں دے بیٹے کنوں پچھسوں جو او سالانہ جیڑھا مشاعرہ ہے پیا، او کݙݨ ہوندے، اور او اوندی جیڑھی کوئی فکس تاریخ ہے پئی یا اڳتے پچھتے وی ملکی حالات کوں ݙیکھ تے کریندے ہوندے وے۔ تاں کݙݨ جیڑھا مشاعرہ ہے، شاکر شجاع آبادی صاحب دا جیڑھا سالانہ تساں کریندے وے، کیڑھا ݙیہاڑا ہے پیا او؟ جی، اے جیڑھا بزم شاکر دے حوالے نال مشاعرہ تھیندے، اے ٹھیک ہے۔ 1992 توں بالترتیب آندا پئے سالانہ۔ ٹھیک ہے۔ وچوں ذرا گیپ آ ڳیا ہئی، کجھ حالات وی انہاں دی طبیعت خراب ہن۔ ٹھیک ہے۔ تاں اے 31 دسمبر دا ہی ہوندا ہے۔ 31 دسمبر، ٹھیک ہے۔ او ہک ہیپی نیو ایئر دی وی نائٹ آ ویندی ہے، لیکن انہاں دی برتھ ڈے we ہوں حساب دے ماشاءاللہ۔ کہ مشاعرہ وی تھی ویندے، لوکاں دا، دوستاں دا کٹھ وی تھی ویندے، ٹھیک ہے۔ مہمان شاعر وی آندن۔ ٹھیک ہے۔ تے سالانہ ایہا ہکا ڈیٹ ہے، فکس ڈیٹ ہے، 31 دسمبر دی۔ صحیح، بالکل ٹھیک ہے۔ اچھا، ہک چیز میرے کوں سمجھ نہیں آندی پئی بھئی ملک دا اتنا وݙا ناں ہووے اور ماحول تساں ݙیہدے پئے وے، یقیناً ماحول دے نال محبت وی اچھی چیز ہے، ہووݨی چاہیدی ہے، مگر کہیں کہیں جاہ دے اتے نا کجھ چیزاں نظر آندن انسان کوں کہ بھئی انہاں چیزیں دی کمی ہے۔ اور کیونکہ شہنشاہ شاعری ہے، الفاظ نال کھیݙݨ والی ہستی ہے، اے او ناں ہے جیندے ہزاراں لکھاں دی تعداد دے وچ جناب ہے جو شاگرد آن لائن کہیں میڈیم دے تھرو یا کتاب پڑھ تے، تاں اوں حساب نال جناب ہے جو ٻہوں ساری انہیں دی فین فالوئنگ وی ہے پئی، دنیا انہیں کوں ڄاݨدی ہے۔ تے میں ہک چیز میرے کوں سمجھ، میں جیویں اتھاں انٹر تھیا، میں پہلے جیلے آندا پیا ہم راہ اچ میرے ذہن دے وچ ٻہوں ساریاں چیزاں ہن بھئی ماشاءاللہ ہک عالیشان گھر ہوسی اور عالیشان طریقے دے نال جناب زندگی گزریندے پئے ہوسن۔ مگر اتھاں میرے کوں آ تے تھوڑی جہی تھئی ہے کہ مفلسی یا پریشانیاں یا ݙکھ سکھ یا جیویں اساں آکھ سڳدے ہیں کہ بھئی اڄ کل دے دور دے وچ سروائیو کرݨا بڑا مشکل ہے۔ کیویں تساں سروائیو کریندے وے، کیا کریندے وے؟ بنگلہ ہووے۔ آہدن اگر عالیشان بنگلہ ہووے ہا، مقام۔ آسائش دی زندگی ہووے تاں ول مقام کائنا ہووے ہا۔ نہیں، ہݨ اساں اکثر ݙیہدے ہیں، اردو دے شاعریں کوں ݙیہدے ہیں یا اساں پنجابی دے شعراء کرام کوں ݙیہدے ہیں، تاں تساں یقیناً تساں وی انہاں کوں ملدے وے، تساں ݙیہدے ہوسو، انہیں دا جیڑھا اٹھݨ ٻہݨ ہے، رہن سہن ہے، یا انہیں دا جیڑھا رسم و رواج ہے، یا اساں آکھ سڳدے ہیں انہیں دا اوڑھݨا بچھوݨا جیڑھا ہے پیا، او تاں ہک آئیڈیل ہے، آئیڈیلائز کیتا ویندے، یعنی کہ اتھاں لوگ، انہیں دی، اساں آکھ سڳدے ہیں کہ بھئی پھوت پھات جیڑھی ہے، او تاں ساکوں ݙیکھ ݙیکھ تے نا ہک غش آندے، انسان دے دل آندے بھئی یار ایں طرح the life ہووے۔ تے شاکر شجاع آبادی اتنا وݙا ناں تے اتنی عاجزی، اے کیویں؟ کجھ لوگ واہ واہ۔ واہ واہ دے عادی۔ کجھ لوگ آہدن واہ واہ دے عادی ہوندن۔ واہ ٻیٹھے۔ آہدے پن واہ واہ کرواوݨ ٻئی شے ہے۔ صحیح ہے۔ کتاب پڑھاوݨ ٻیٹھے۔ تے اپݨا کتاب پڑھواوݨ تے اپݨی شاعری سݨواوݨ تے شاعری ڳواوݨ ٻئی شے ہے۔ واہ واہ، کیا بات ہے، صحیح۔ اچھا، اے میری اپݨی تحقیق دے مطابق جیڑھے شاعر کوں سݨیا ڳئے تاں اوکوں پڑھیا نہیں ڳیا یا ڳایا نہیں ڳیا۔ صحیح۔ تے یا جیکوں ڳایا ڳئے تاں اوکوں پڑھیا نہیں ڳیا تے سݨیا وی نہیں ڳیا۔ وی نہیں ڳیا، صحیح۔ تے آہدے میری زندگی اچ میں اپݨے حساب اچ پہلا بندہ میکوں نظر آندا جیکوں آل راؤنڈر ہن، سݨیا وی ڳئے، بالکل، ڳایا وی ڳئے تے پڑھیا وی ڳئے کتاباں اچ۔ بالکل صحیح۔ ایویں ڳالھ ہے، ایندے کوئی شک ہے نہیں۔ اچھا، ہک شاکر صاحب دی نظم ہئی، جیڑھا جو ہر زبان تے وی ہئی اور او نا سارے وسیب کوں وی عکاسی کریندا ہئی، سارے جیڑھے روزمرہ دی مصروفیت ہے، اونکوں وی ݙیہدے، ساری غربت افلاس کوں وی اساں ݙیہدے ہیں۔ انہاں فکر دا سجھ ابھردا ہے، سچیندے شام تھی ویندی، خیالاں وچ سکوں اڄ کل ڳلیندے شام تھی ویندی۔ اے انہاں دی ہک جناب ہے جو نظم ہے، جیڑھی جو تساں سݨی وی ہوسی، پڑھی وی ہوسی، ݙٹھی وی ہوسی، تاں ایندے وچ وی سارے معاشرے دی جناب جو عکاسی تھیندی پئی ہے، سارے سرائیکی وسیب دی عکاسی تھیندی پئی ہے، اور سارے ݙکھ سکھ دے جناب ہے جو اوں حوالے نال اتھاں جناب بیان کیتا ویندا پئے۔ تاں شاکر شجاع آبادی صاحب کنے اساں اے پچھسوں جو اوں نظم کوں لکھݨ توں پہلے اے اپݨے معاشرے کوں ݙیکھݨا، ول اوں دے بعد اپݨی ہستی کوں ݙیکھݨا، اپݨے وس وسیب کوں ݙیکھݨا، اپݨے آپ کوں ݙیکھݨا، ول اوں دے بعد ایں طرح دی جیڑھی نظم لکھݨا۔ تاں اوں نظم دے پچھوں جناب اے ہے جو انہیں کیڑھے اپݨے علاقے دی جیڑھی عکاسی کرݨ توں پہلے کیڑھے علاقے کوں ݙٹھا، شجاع آباد کوں ݙٹھا یا پورے وسیب کوں ݙٹھا یا جیڑھے سارے مزدور طبقے انہیں کوں ݙٹھا جو اے نظم لکھے؟ ایندا جواب ہکو ہے۔ کجھ لوک گھر ٻیٹھے سفرنامے لکھدن۔ کجھ لوک سفر کر کے۔ کجھ لوک سفر کر کے لکھدن۔ میں کر کے لکھیا۔ مطلب میں سفر کر کے۔ کیا بات ہے سئیں۔ کجھ لوک جناب اے جو سفر کر تے لکھدن، کجھ لوک گھر ٻہہ تے لکھدن تے آہدے پن بھئی میں سفر کر تے ہمیشہ، یعنی کہ وچ ݙٹھے ہوئے لکھے۔ صحیح، بالکل صحیح، معاشرے دی عکاسی ہے یقیناً۔ تے شاکر صاحب، یقیناً تہاکوں ٻہوں سارے لوک ملݨ وی آندن، ملک دے ٻہوں وݙے وݙے ناں وی آندن، تے اوندے بعد تہاݙی مالی مدد وی کریندن، اوندے بعد تہاݙے شعر وی سݨدن تے سپورٹ we جتھاں جتھاں تک انہیں کنے تھیندی او کریندن۔ تے میکوں ہک چیز اے ݙسیسو بھئی تساں مختلف لوکیں کوں مل تے، جیڑھے لوک تہاکوں اتھاں ملݨ آندن، او خوشی تھیندی ہے یا تساں جیلے تہاکوں سݙویندن اتھاں، اتھاں ونڄ تے مختلف مشاعریں وچ تہاݙا ناں آندے، تہاݙا حوالہ آندے، تہاݙی ٻہوں سارے ناں دے، مطلب اے جو تہاݙے اساں آکھ سڳدے ہیں کہ بھئی اعزاز دے وچ مختلف محفلاں سجائیاں ویندن، تاں او اتھاں ونڄݨ تہاکوں، کیونکہ اڄ کل علیل وی ہیوے، بیمار وی ہیوے، تاں اتھاں ونڄ تے تہاکوں چنڳا لڳدے یا اتھیں جیلے لوک تہاکوں ملݨ آندن او چنڳا لڳدے؟ اے ݙوہیں سچویشن ݙوہیں ہی سچویشن چنڳی لڳدی۔ اوندا اپݨا معیار ہے، اتھاں ملݨ آلے دا اپݨا معیار ہے۔ بالکل صحیح۔ تے ہݨ نواں کلام وی آندا پئے یا کلام جیڑھا نا، کتنے گیپ توں کلام آندا پئے نواں؟ تھوڑا لکھے کلام تے او پبلش وی کائنی تھیا۔ صحیح۔ تے ہیندے ݙوہڑا آخر اچ او میں سݨینداں۔ ٹھیک ہے۔ آدم دی مٹی بھا کوں مل، ول آب ہوا کوں مل آئی ہے۔ صحیح۔ اݨ ݙٹھی سخت سزا ٹکری، واہ۔ کہیں خیر جزا کوں مل آئی ہے۔ واہ۔ جتھ کتھ وی ہئی بس ہک دی ہئی، ہر حمد ثنا کوں مل آئی ہے۔ بھانویں اکھ شاکر نی ݙیکھ سڳی، میݙی سوچ خدا کوں مل آئی ہے۔ کیا بات ہے، واہ، سبحان اللہ۔ تمنا اپݨے گھر دی ہے، وطن خوشحال وی ہووے۔ واہ۔ تمنا اپݨے گھر دی ہے، وطن خوشحال وی ہووے۔ چلو گھر بھانویں نہ ہووے، ضروری ہے امن ہووے۔ صحیح۔ واہ، کیا بات ہے سئیں۔ اچھا شاکر صاحب، جیڑھے اڄ کل دے نوجوان شاعری لکھدن، ہݨ آوݨ والے جیڑھے نویں شعراء کرام ہن پئے، اوں حوالے نال ذرا ساکوں ݙسیسو بھئی انہیں واسطے کوئی خاص میسج، کوئی خاص پیغام؟ روایتی شاعری چھوڑ ݙیون۔ ٹھیک ہے۔ تخیل تے ذرا دھیان پاون۔ صحیح۔ اچھا، ہک چیز ٻہوں سارے اساں ݙیہدے ہیں، تہاݙی شاعری سݨنے، کہیں جاہ تے نا بڑی عشقیہ قسم دی شاعری ساکوں سݨݨ کوں ملدی ہے، ݙیکھݨ کوں ملدی ہے، پڑھݨ کوں ملدی ہے۔ تے لازمی ہے، لیکن معیاری ہووے، اے نہیں کہ چھچھوری ہووے۔ بالکل ٹھیک ہے۔ تے تساں جیڑھی عشقیہ شاعری لکھدے ہو، اے جیڑھی شاعری ہے، کیا لڳدے تہاکوں کہ سارے جیڑھے ناظرین انہیں کوں ݙسو کہ محبت تھئی ہے یا صرف معاشرے دی عکاسی کریندے ہوئے جناب ہے جو تساں شاعری شروع کیتی تے ول تساں عشقیہ وی نال نال شروع کیتی؟ اے کوئی ݙو نہیں کر سکدا، میکوں محبت نہیں تھئی۔ آہدے پن، اے کوئی وی انکار نہیں کر سکدا کہ کوئی شخص وی جو آکھے میکوں محبت کائنی۔ واہ، صحیح، کہیں نہ کہیں شے نال محبت ہوندی ہے۔ ہر کہیں کوں۔ ماں ہے، پیو ہے، بالکل صحیح، واہ۔ کیا بات ہے۔ اچھا سئیں، ساکوں تہاݙی مصروفیت دا وی احساس ہے تے تہاݙے وقت دی وی، جناب، اے جو ساکوں احساس ہے کہ تہاݙا وقت جناب بڑا قیمتی ہے۔ تے آپ دی اے سوہݨی جئی بیٹھک دا، آپ دے سوہݨے جئی جناب اے جو ادبی اتے اے شاعری، جناب دا اپݨا قیمتی وقت ݙتا۔ اور انشاءاللہ ایویں گاہے بگاہے ولا اساں تہاکوں ایویں تھوڑی تھوڑی تکلیف ݙیندے رہسوں۔ تے اساں چاہندے پئے ہیں بھئی تہاݙے جیڑھے بیٹے ہن، اے ساکوں ݙساون بھئی انہیں تہاݙا جیڑھا پیغام، کیونکہ ٻہوں سارے لوک اتھاں اکثر اگر نہیں آ سڳدے، تاں تہاݙا جیڑھا نواں کلام ہے پیا، او کیویں، کیڑھے طریقے دے نال اڳوں لوکیں تک پہنچیندے پن، او وی اپݨا یا یوٹیوب چینل ہے تاں او ݙسیسن، اگر فیس بک پیج ہے تاں او وی ݙسیسن، اگر کوئی ٻیا میڈیم ہے تاں او وی ساکوں ذرا ݙسیسو۔ جی، پہلے وی ݙسا چکا۔ کہ یوٹیوب دا او چینل ہے جیڑھا ݙو تساں لنک ڈسکرپشن وچ پا ݙیسو۔ ٹھیک ہے۔ تے ٻہوں گھٹ شاعری ہے، تاں او بار بار اکثر ویڈیو وچ وی او ریپیٹ تھیندی پئی ہے۔ لوگ اے سمجھسن کہ یار پتہ نہیں دوبارہ بار بار شاعری کیوں پڑھدے پن۔ تاں ہر علاقے جتھاں اساں پہلی دفعہ ویندے پئے، انہاں واسطے او شاعری نویں ہوندی ہے۔ صحیح ہے۔ یوٹیوب دے ناظرین جتنے وی ہوسن، او شاید ایں چیز کوں سمجھن۔ تاں او میڈیم ہکو ہی ہے فی الحال، فیس بک تے ٻہوں گھٹ ہوندن، میں چلیندا کونی، یوٹیوب دے اتے اپلوڈ کر ݙینا، تاں او نویں شاعری یوٹیوب دے اتے مل ویسی۔ بالکل ٹھیک ہے۔ شاکر صاحب، بہت شکریہ آپ دے قیمتی وقت دا، اللہ سئیں تہاکوں دیر گا رکھے، وسدا رکھے، وسو، تے انشاءاللہ ولا جناب جو ملاقات تہاݙے نال تھیندی رہسی، انشاءاللہ سئیں۔